قىلىپ، «ئەي دۇنيا، بىزنى قۇتقۇزۇۋېلىڭلار» دېگەن ئاۋازىنى ھەممىمىز ئاڭلىدۇق. ئەمدى مەن بۇنى دىنىي نۇقتىدىن سۆزلىسەم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە «وإن استنصروكم في الدين فعليكم النصر» دەپ، دىنى دەپسەندە قىلىنغان، ئىززەت-ئابرۇيى دەپسەندە قىلىنغان ئىنسانلار سىلىدىن ياردەم تەلەپ قىلسا، سىلىگە ياردەم بېرىش پەرز ۋە قەرز دەيدۇ. ئەمدى ئەسلى ئۇلارغا قولىمىزدىن نېمە كەلسە، بىز ياردەم بېرىشىمىز كېرەك. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتىمۇ، مۇسۇلمان يەنە بىر مۇسۇلماننى ياردەمسىز تاشلاپ قويمايدۇ دەيدۇ. ئەگەر ياردەمسىز تاشلاپ قويسا نېمە بولىدۇ نەتىجىسىنى بىلەمسىلەر قېرىنداشلار؟ بىر مۇسۇلماننىڭ ئابرۇيى دەپسەندە قىلىنسا، ئىنسانلىقى يەر بىلەن يەكسان قىلىنسا ۋە شۇ ئىنسان ئەڭ بىر موھتاج، باشقىلارنىڭ ياردىمىگە ئېھتىياجلىق تۇرسا، ئۇنى ياردەمسىز تاشلاپ قويغان مۇسۇلماننى قىيامەت كۈنسى ئاللا ئەڭ ياردەمگە ئېھتىياج بولغان تاشلاپ قويدى. بۇنداق دېگەنلىك قىيامەت كۈنى رەسۋا بولىدۇ دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىنى ياردەمسىز تاشلاپ قويسا، قىيامەت كۈنسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەسۋا قىلىدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز ئويلىدۇق، نېمە ئىش قىلىمىز؟ يەنە قولىمىزدىن مۇشۇ كېلىدىكەن قېرىنداشلار. بىز قولىمىزدىن نېمە كەلسە شۇنى قىلىشىمىز كېرەك. ھېچ نېمىنى ئايىماسلىقىمىز كېرەك. ئەمما قولىمىزدىن مۇشۇ كەپتۇ. شۇنىڭ بىلەن ئەتىگەندە نەچچە بىر 70كە يېقىن ياشلىرىمىز غەيرەت قىلىپ، ئۆيدىن 3 بىلەن ھەرىكەت قىلىپ، 4:30غا مۇشۇ يەرگە كەپ بولدۇق قېرىنداشلار. 4:30غا كېلىپ، بىز ئاياغ چىقىۋالغاندىن كېيىن سىلەر مەيەرگە چىقالدى. كۆردۈڭلار. ئەگەر ئۇ سائەت 9 بىلەن كەلگەن بولساق، ئاشۇ يەردە دېڭىزغا توۋلاپ قويۇپ كېتىپتۇ. ئاندىن كېيىن بۇ يەرگە چىققاندىن كېيىن ھېچ بولمىسا خىتايلارنىڭ بىر كۈنلۈك ئىشىنى قىلدۇرمىدۇق بۈگۈن. خىتايلار نېمە كىرەلمىدى ئىشخانىسىغا. ھېچ بولمىسا شۇنچىلىك بولسۇن قىلدۇق. مەن بۇرۇن دەيمەن قېرىنداشلار، ئۇيغۇرلار خاتىرجەم ياشىمىسا، دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە خىتايلار، يەنى كوممۇنىستلار خاتىرجەم ياشىماسلىقى كېرەك. بۇ بىزنىڭ تەبىئىي ھەققىمىز قېرىنداشلار. بىز خاتىرجەم ياشىمىساق، بىزنى خاتىرجەم ياشىغىلى قويمىسا، ئۇلارمۇ خاتىرجەم ياشىماسلىقى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن بۇلارنى خاتىرجەم ياشاتمىدۇق. ھەم ياشاتمايمىز بۇنىڭدىن كېيىن. چۈنكى بىزنىڭكى ئۇ يەردىكى ئائىلىلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، كىچىك بالىلىرىمىز، يەنى تولۇق ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەرگە شۇ ئاچىلىرىمىزنىڭ ئاۋازىنى، شۇ سىڭىللىرىمىزنىڭ ئاۋازىغا ئاۋاز قوشۇپ چىقتۇق. ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. ۋە قېرىنداشلار، ئاۋيا بىر قېرىندىشىمىز، ئابدۇللا ئوغۇز قېرىندىشىمىز دېدى، مۇسۇلمان دېسەڭ ئۇيغۇر خەلقى مۇسۇلمان، تۈرك دېسەڭ ئۇيغۇر خەلقى تۈرك، ئىنسان دېسەڭ ئۇيغۇر خەلقى ئىنسان. يەنى مەيلى نېمە دېسەك، بىز بۇ ياردەم قىلماي، ئۆزىمىزنى ئىنسان دېسەك، ئۆزىمىزنى مۇسۇلمان دېسەك، ئۆزىمىزنى بىر ئۆزئارا قېرىنداش دېسەك، بىز ياردەم قولىمىزنى سۇنماي تۇرالمايمىز. مۇشۇنىڭغا قاراپ تۇرغان ئادەم بولسا، ئۇنىڭغا ئەمدى مۇسۇلمان ئەمەس، ئىنسانلىق نۇقتىسىدىنمۇ بىر نەرسە دېگىلى بولمايدۇ، قېرىنداشلار. چۈنكى بىز مۇنداق بىر يولدا بىرەر ئىت، مۈشۈك ئەگەر بىر زەرەرگە ئۇچراپ قالغان بولسا، شۇنىڭغا ياردەم قولىمىزنى سۇنىدىغان بىر ئىنسانلار. ئەنە مۇشۇ كۈنلەردە شۇ قېرىنداشلىرىمىز جاننى ئالقانغا ئېلىپ قويۇپ، نېمە بولساق بولدى دەپ ئاۋازىنى چىقىرىپ، ئەي دۇنيا خەلقى بىزنى قۇتقۇزۇۋېلىڭلار. ئەي ئىنسانلار، سىلەر نەدە؟ مەسىلەن، مۇشۇ قايسى كۈنسى بىز بىر كېچە سۇلتان ئەھمەت تۇردۇق. شۇ جەرياندا خىتاينىڭ بىر پروگراممىسىدا شۇنى تارقىتىپكەن، بىر دەمدە ئۈرۈمچىدىن 20 مىڭ ئادەم كۆرۈلدى، قېرىنداشلار. يەنى ئاشۇلار بىر ھېچ بولمىسا ئۆزىنىڭ داۋاسى قىلىنىۋاتقانلىقىنى، بۇ يەردە ئۇيغۇرلارنىڭ ئاز-ماز مېڭىۋاتقانلىقىنى كۆرۈپ، چوقۇم ئىلھام ئېلىغلىق ئەمدى. ئەمدى بىز ئەسلى كېچىنى تۇرۇشنى ئويلاشقان. بىز ئەسلى 3 كۈنلۈك، ئاز دېگەندە 3 كۈن كېچە-كۈندۈز تۇرىمىز دېگەن، ئەمما تاھارەت ئېلىش، ناماز ئوقۇش، سۇخانىغا بېرىشتىن ئىبارەت ئىنسانىي زۆرۈر ئېھتىياجلىرىمىز بۇ يەردە تەس بولىدىكەن. چۈنكى ھازىر ئايالى 30-40 بالىلار سۇخانىغا بېرىپ قايتىپ كېلەلمەي يەردە ساقلاپ تۇرىدۇ ھازىر. شۇنىڭ ئۈچۈن بىز يەنە داۋاملىق كۈندۈز داۋاملاشتۇرىمىز. يالغۇز قالساق داۋاملاشتۇرىمىز. مەيلى بىز بىرەر تەشكىلات ياكى بىرەر شەخس نامىدا ئەمەس، خەلق نامىدا چاقىردۇق بۇنى. بۇ خەلق ھەرىكىتى. ھېچكىمنىڭ تۆھپىسى ئەمەس، بەلكى ھەممىمىز يۈزىمىزدىكى داغنى، يۈزىمىزدىكى نومۇسنى يۇيۇشقا تىرىشىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ھەممەڭلارنىڭ مۇشۇ كەلگەن قەدىمىڭلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەجىر ئەزىم ئاتا قىلسۇن. مۇشۇ شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغۇچىلىك، شۇ قېرىنداشلىرىمىز شۇ زۇلۇمدىن قۇتۇلغۇچىلىك، قېرىنداشلار قەتئىي توختاپ قېلىشقا بولمايدۇ. يا بۇ يولدا شېھىت بولىمىز، يا بۇ يولدا غازى بولىمىز. بىز ئۇيغۇرلارغا ئۈچىنچى بىر يول يوق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇ ئىمتىھان بىلەن سىناپتىكەن، سىناشنى، يەنى ئاللا ئۆزى تاللاپتىكەن. بىز بۇ سوئالغا ئەڭ گۈزەل شەكىلدە جاۋاب بېرىشقا تەييارلىق قىلىشىمىز كېرەك. شۇنى بىز ئەسكەرتىپ ئۆتىمىز، قېرىنداشلار. بۇ تۈركىيە بىزنىڭ ئەسلى ئانا ۋەتىنىمىز. شەرقىي تۈركىستان بىزنىڭ ئاتا ۋەتىنىمىز. مەيلى تۈرك ساقچىلىرى بولسۇن، بۇ بىزنىڭ قېرىنداشلىرىمىز ۋە بىزنىڭكى ساقچىلىرىمىز. بۇلار بىزگە قانداق قىلسا ئۆزىنىڭ ۋەزىپىسىنى قىلسۇن، ئەمما بىزمۇ بىر قەدەم چېكىنمەي، شۇ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا ئۇچراۋاتقان، ئۆلتۈرۈلۈۋاتقان، كۆيدۈرۈلۈۋاتقان، ھەي، بىر ئايال، سىلى غۇلجىلىق بىر ئايال ناھايىتى ئۇستىلىق بىلەن، ھەي، بىز تەجرىبە شاشقىنىمۇ دەپ ۋىدېئو ئىشلىدى. ھەممەڭلار ئاڭلىدىڭلار. يەنە دەۋاتىدۇ، ھەي، دۇنيا، بۇلار بىزنى شاشقاندەك تەجرىبە قىلىۋاتىدۇ. بۇ نەدە يۈز كوي سولاپ قويىدىغان ئىش بار، قېرىنداشلار، نېمە دەپ؟ بۇ چوقۇم بىر خىتايلارنىڭ بىر يامان سۇيىقەستى بار بۇ يەردە. بۇ يەردە بىر ئويۇنلار بار. بۇ ئاشكارا بولىدۇ. شۇنىڭغا، ھەي، بىز بۇ شاشقانمىدۇق، سەن ھەققاسىڭ تەجرىبە قىلغان دەپ ئوچۇق ۋىدېئودا سۆزلىدىغۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، بىز بۇ يەردە ۋىجداننىڭ، ئىماننىڭ گېپىنى قىلىش بىزگە ئارتۇقچىلىق ھازىر. بىز ئىنسان بولساقلا، ئادەم بولساقلا، بىز كېچە-كۈندۈز بۇ يولنى داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز 3 كۈن، ئەتە، ئۆگۈن بۇ ئىشنى داۋاملاشتۇرىمىز ۋە بۇنىڭدىن كېيىنمۇ داۋاملاشتۇرىمىز. لېكىن بۇ قېتىملىق شەرقىي تۈركىستاندىكى مەزلۇملارنىڭ ئاۋازىنى ئاڭلىتىش پائالىيىتى خەلق نامىدىن 3 كۈن داۋاملىشىدۇ، بۈگۈن بىرىنچى كۈنىسى. شۇنىڭ ئۈچۈن غەيرەت قىلىڭلار، قېرىنداشلار. ئاللا بۇ ئىشلارغا ئەجىر بېرىدۇ. ۋە قىلمىساق قارا يۈز بولىمىز، قېرىنداشلار. بۇ يەردە بىر بۆلگۈنچىلىك ياكى ۋاي پالان بولسۇن، پۇستان بولسۇن ئەمەس. ماشائاللا، قىلىدىغانلار قىلدى، ھەممىسىگە ئاللا رەھمەت قىلسۇن. ئەمما ئۇنداق 2 سائەت، 1 سائەت قىلىپ قويساق، بۇ خىتايلار كېچە-كۈندۈز توختاتمىسا بۇ زۇلۇمنى. بۇ زۇلۇم توختىمىسا، بىز توختاپ قالساق بولامدۇ، قېرىنداشلار؟ مەنتىقىي جەھەتتىن، ئەقلىي جەھەتتىن سىلەر ئويلاپ باقىڭلار. شۇنىڭغا پۈتۈن تەشكىلاتلىرىمىز، پۈتۈن مۇشۇ يولدا قىلىۋاتقان، بىز كۆرگەن، كۆرمىگەن، بىلگەن، بىلمىگەن ھەممەيلەنگە ئاللا رەھمەت قىلسۇن. ئىلاھى ئامىن. الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا الله، سىزگە چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن، يا الله. يا الله، سىزگە بارلىق ماختاشلار، تەرىپلەر سىزگە بولسۇن، يا الله. دۇرۇت ۋە سالاملار جانىجان پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بولسۇن، يا الله. ئى ئاللا، مۇشۇ خىتاينىڭ زۇلۇم ئاستىدا، خىتايغا قارشى تۇرۇپ، مۇشۇ يولدا شېھىت بولغان، شېھىت قىلىنغان قېرىندىشىمىزنىڭكى روھىغا ئاللا شادلىق بەرگىن، يا ئاللا. ئۇلارنىڭ ماقامىنى جەننەتتە ئالىي قىلغىن، يا ئاللا. ئى ئاللا، بىزنىڭ گۇناھلىرىمىزنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. ئى ئاللا، ئەگەر مۇشۇ يولدا بىر خاتالىق ئۆتكۈزۈپ مۇشۇ كۈنگە قالغان بولساق، بۇ خاتالىقىمىزنى تۆۋە قىلىپ بىزنى كەچۈرگىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، سەن بىزنى بىر ئىمتىھان قىلىپ، بىزگە مۇشۇ سىناقنى بەرگەن بولساڭ، مۇشۇ سىناقتىن ئۆتكىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. ئامىن. يا ئاللا، بىز ياشىساق مۇشۇ يولدا كۈرەش قىلىپ، جىھاد قىلىپ، قولىمىزدىن نېمە كەلسە قىلىپ، شۇ يولدا يا شېھىت بولغىلى، يا شۇ يولدا غازى بولغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. يا ئاللا، ئاخىرقى تىنىقىمىزغىچىلىك، مۇراد مەقسىتىمىزنىڭ ھاسىل بولغۇچىلىك، بۇ يولدىن چەتنەپ كەتكىلى نېسىپ قىلمىغىن، يا ئاللا. يا ئاللا، ئۆزۈڭنىڭ ئەل قاھھار، ئەل جاببار سۈپىتى بىلەن شى جىنپىڭ ۋە ئۇنىڭ قۇيرۇقچىلىرىنىڭ ھەممىسىنى قەھر ئەيلىگىن، يا ئاللا. زالىملارنى يەر بىلەن يەكسان ئەيلىگىن، يا ئاللا. يا ئاللا، شۇ ۋەتەندىكى قېرىنداشلىرىمنىڭ ئاھۇ زارى بىلەن، شۇلارنى ياشلىرى بىلەن شۇ كاپىرلارنى بوغقىن، يا ئاللا. يا ئاللا، سەن ئالدىرىمايسەن، ئەمما زالىملارنى ھەرگىز ئۇنداق تاشلىۋەتمەيسەن، يا ئاللا. ھەممىنى ھېساب ئالىسەن، بىز بۇنىڭغا ئىشىنىمىز، يا ئاللا. ئەي ئاللا، مۇشۇ زالىملارنى يەر بىلەن يەكسان قىلىپ، مۆمىنلەرنىڭ قەلبىگە خۇشاللىق ئاتا قىلغىن، يا ئاللا. شۇ ۋەتىنىمىزدە زۇلۇم چېكىۋاتقان، ئېزىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئىمان ۋە كۈچلۈك ئېتىقاد ۋە روھ ئاتا قىلغىن، يا ئاللا. ئۇلارنى ئەڭ يېقىن پۇرسەتتە شۇ زالىملارنىڭ قولىدىن قۇتۇلۇشقا نېسىپ قىلغىن، يا ئاللا. يا ئاللا، شۇلارنىڭ قۇتۇلۇشىغا بىزنى سەۋەبكارلاردىن قىلغىن، يا ئاللا. يا ئاللا، بىزنى سەۋەبكارلاردىن قىلغىن، يا ئاللا. يا ئاللا، بىزنى مۇشۇ ياقا يۇرتلاردا سەرگەردان، خار زەبۇن ھالەتتە كېتىپ قالغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. پۈتۈن دۇنيادىكى مۇساپىر شەرقىي تۈركىستانلىقلارنى ئۆز يۇرتىغا قايتقىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. ھەممىمىزنى ئۆزىمىزنىڭ يۇرتىغا ئەزىز ھالەتتە ياشىغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. شۇ كاپىرلاردىن ھەر بىر پەرزەنتلىرىمىز، ئاتا-ئانىلىرىمىز، سىڭىللىرىمىزنىڭ قان قىساسىنى ئالغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. ئى ئاللا، قان قىساسىنى ئالغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. ئى ئاللا، شۇ خىتايلاشتۇرۇلۇۋاتقان كىچىك گۆدەك بالىلىرىمىزنى شۇلارنىڭ قولىدىن بىزنىڭ قۇتۇلدۇرۇۋېلىشىمىزنى نېسىپ قىلغىن، يا ئاللا. شۇ كاپىرلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغۇدەك ئەقىل، پاراسەت، كۈچ-قۇۋۋەت، بىرلىك ئاتا قىلغىن، يا ئاللا. شۇ ئىپپەت نومۇسى بۇلغىنىۋاتقان، ئاياغ ئاستى قىلىنىۋاتقان ئاچا-سىڭىللىرىمىزنىڭ قىساسىنى ئالغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. بېلى مۈكچەيگەن، چاچلىرى ئاقارغان بوۋاي، مومايلىرىمىزنىڭ قىساسىنى ئالغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. يا ئاللا، شۇلارنى بىر قان قۇستۇرغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا. ئۇلار بىزگە نېمىنى تارتقۇزغان بولسا، ئۇلارنىڭ بىزنىڭ شۇلارنى تارتقۇزۇشىمىزغا نېسىپ قىلغىن، يا ئاللا. يا ئاللا، ئۆزىمىزنىڭ دۆلىتى بولغان تۈركىيەنى دۈشمەننىڭ يامانلىقىدىن ساقلىغىن، يا ئاللا. ۋە بىزنىڭ بىخەتەرلىكىمىزنى ساقلىغان ساقچىلىرىمىزنىڭ گۇناھىنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. بىزدە ئۆتكەن خاتالىق بولسا، بىزنى كەچۈرگىن، يا ئاللا. ۋە بىزنىڭ بىخەتەرلىكىمىزنى ساقلاۋاتقان پولىس قېرىنداشلىرىمىزنىڭ گۇناھىنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. ھەممىڭلارغا رەھمەت. تەشەككۈرلەر. قېرىنداشلار.